پیشہ۔ ایک آخری اعلان مجلس کا، 15 رجب کا سجاد حسین زوار کے زیر اہتمام اسی امام بارگاہ میں زوار سید ریاض حسین نقوی رتووال، سید علی رضا علامہ، سید عاقل رضا زیدی، زین رضا جھڈی، حسنین رضا بھٹی اور ملک کے نامور ذاکرین علماء کرام خطاب فرمائیں گے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، خوشنودی شاہ نجف بلند تر صلوات۔ پاک حسین دی عظمت بلند تر صلوات۔ التماس دعا برائے حجت خدا امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک مخدرا۔ سلام اللہ علیہا صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ بحق۔ اللہ عبادت قبول فرما۔ مومنین دے نیک ارادے پورے فرما۔ جو پریشان ہن، پریشانیاں دور فرما۔ 14 دے منݨ والاں دی حفاظت فرما۔ 14 دے منݨ والے کݙہیں وی پریشان نہ ہوون۔ بی بی the عزت دے واسطے عزت عظیم عطا فرما۔ خصوص بالخصوص بانیان دا جتنا خرچ ہے قبول فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ میرے مالک اجر کثیر عطا فرما۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا۔ دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو سارے۔ اچھا۔ اے سید بادشاہ ہن جی، نیاز واسطے آہدے پئین جی۔ تے جتنی دیر میں پڑھدا رہواں، تساں ݙیندے رہوے جی۔ کیا خیال ہے جی؟ مت اے چا گھنسن جی۔ ٹھیک ہے نا جی؟ اتنی ٻہہ ونڄو واپس۔ ٹائم میں ضائع نہ کراں جناب۔ تساں تھوڑے جے اڳاں تھیوو تاں کوئی بہتر ہے جی۔ اوکوں کھنڈے ٻیٹھے ہو سارے کوئی کتھے۔ اٹھی پو، اٹھی پو۔ مہربانی۔ بندہ نیڑے ٻیٹھا ہووے تاں کوئی ڳالھ صحیح سݨیندی ہے۔ خوشنودی امام زمانہ بلند تر صلوات۔ مہربانی۔ مولا قبول فرماوے، سیدہ دا صدقہ مولا کہیں دا محتاج نہ کرے جی۔ سید کوں نیاز ݙتی ہے مومن نے 100 روپیہ، مالک اجر کثیر عطا فرماوے۔ بغیر کسے انتظار دے جی، پہلا جملہ میں جناب دے حوالے کرنا چاہنا۔ توجہ ہے بابا؟ جی بسم اللہ جی۔ جنت ہے تاں پہلا حق ہی عزاداراں دا ہے۔ جنت بݨی وی 14 دے منݨ آلاں واسطے۔ جیڑھے چپ کر ڳئے ہو، کیوں نہیں بݨی؟ کیونکہ جنت دے مالک جو 14 ہن۔ جنت جہنم ونڈݨ آلا میݙا مولا علی ہے؟ کوئی نہیں، میݙا مولا ونڈݨ والے۔ نہ اݙے جیکوں بھیجن انہاں دی مرضی۔ ان تے جیکوں بھیڄن انہاں دی مرضی۔ خود مالک جو ہن، ٻولو، اللہ تے 14 دا کوئی ایہو جیہاں فرمان نہیں جیڑھا انہاں دے فائدے واسطے ہووے۔ کوئی نہیں سݨدے ٻیٹھے۔ مجلس کنی سویرے 9 دی شروع تاں نہیں؟ ہݨ ہی شروع تھئی ہے خدا دی۔ تساں تھکے ٻیٹھے ہو۔ ڳالھ کرݨ والے دے سامݨے ایویں تھوڑا جیہاں کوئی پتہ لڳے نا بھئی، ایویں سر ہی کرو تو پتہ لڳدا ہے جو سݨیندی پئی ہے۔ نعرۂ حیدری۔ بھئی ڳالھ کوئی نہیں ہوندی بھئی، اچا ٻولو، جھکا ٻولو، تہاݙی مرضی دی ڳالھ ہے۔ ڳالھ کرݨ والا ای تھوڑی جئی پریشانی چ ہوندا ہے بھئی ݙیکھاں میݙی سݨیندی پئی ہے۔ ڳالھ سݨیندی پئی ہووے تاں ڳالھ کرݨ والے کوں پتہ ہوندا ہے، مطمئن تھی ویندا بھئی ٹھیک ہے۔ اڳاں فیصلہ تہاݙا اپݨا، میݙا کم ہے تہاݙے تک پہنچاوݨا۔ اللہ دا ایہو جیہاں کوئی فرمان نہیں جیندے چ صرف اوندا فائدہ ہووے۔ صرف کیا، اوندا ہے ہی نہیں۔ اللہ دے جتنے فرمان ہن، مخلوق دے فائدے ہن۔ اللہ کوں سجدہ کرو، فائدہ ہوندا؟ کوئی فائدہ نہیں۔ مالک فرمیندے، میکوں کائنات جھکے، میں اللہ ہاں۔ میکوں کائنات اکی نہ جھکے، میں وت ہی اللہ۔ جیڑھے نیوے الا سڳدے ہو، نہ الاؤ، جیڑھے الا سڳدے ہو، میکوں جواب ݙیو، جیکوں علی جھکے، اوکوں میݙے سجدے دی کی لوڑ ہے؟ جی مہربانی جناب۔ جیکوں 5، 12، 14 جھکن، اوکوں ساݙے سجدے دی کیڑھی لوڑ ہے جی؟ لیکن نماز پڑھݨ نال، سجدے کرݨ نال توں سوکھا تھی ویندیں۔ تیکوں نہیں آئی سمجھ تے لفظ بدل کے پیا آہداں، جیڑھا اللہ کوں جھکے، اوکوں ٻئے دے کوں جھکݨ دی لوڑ ہی نہیں پوندی۔ یا میں انج آکھاں، جیڑھا اللہ کوں ڈھیر جھکے، لوگ اوکوں جھکدن۔ ٻولو۔ تے اللہ دے اڳوں ہی او جھکے جیندے دل اچ 14 وسدے ہوون۔ ایں توں علاوہ نہیں۔ بندہ جتنا پیا جھکے، کجھ بندے ایہو جیہے ہوندے نے سئیں، جیندے جھکݨ نال ہی بندے کوں کاوڑ لڳ ویندی۔ حالانکہ او جھک کے ملدا پئے جی، لیکن او بندہ جیکوں جھکدا پئے، او بندہ ناراض تھی ویندا۔ جھکݨ تاں دور دی ڳالھ ہے، اے اوکوں صرف ݙیکھ کے برداشت نہیں کر سڳدا۔ بھئی اے شالا میݙے سامݨے آوے ہی نہیں۔ او بندہ جھکدا پئے، جھکݨ برداشت ہی نہیں۔ او یار فلاݨا تیکوں جھکدا پیا ہئی، او جھکا پیا ہئی، توں لفٹ ہی نہیں کریندا پیا، کوئی سدھا ہتھ ہی نہیں وی گھدا۔ یار میں اوکوں ݙیکھ ہی نہ سڳدا تے میں اوندا ہتھ کیا گھناں؟ میکوں مولا دی قسم ہے، جیڑھے بندے میݙی ڳالھ سݨدے پئے ہو، علی دا دشمن جتنا پیا جھکے، اللہ کوں چنڳا نہیں لڳدا۔ مہربانی۔ تہاݙی زندگی ہوون جی، تہاݙے ٻچیاں دی عمر دراز ہووے۔ توجہ ہے یا نہیں؟ ہاں۔ اور انتہا دی محبت، اے ساکوں اللہ سکھائی ہے۔ اتھوں کتنے بندے آئے ٻیٹھے، انہاں دے عقیدے کتنے مختلف عقیدے ہوندے ہن، ٻولو۔ عقیدہ ہر کہیں دا اپݨا ہے۔ کئی بندے تاں صرف ڄمے ہی تردید واسطے۔ تنقید کرݨی چاہیدی ہے۔ ٻولو۔ تنقید کرو اصلاح واسطے۔ ٻولو۔ جیویں میݙے آقا دا فرمان ہے، میݙے مولا فرمیندے، او ساݙا نہیں جیڑھا بحث نہیں کریندا۔ کیونکہ ڳالھ شروع کرݨ نال اوندے چ کوئی نہ کوئی ڳالھ نکل آندی ہے۔ ڳالھ شروع کرو ہی ایں واسطے جو کجھ میکوں حاصل تھیسی۔ چپ کر ڳئے تو ٻیا فرمان سݨا ݙیندے۔ میݙے مولا فرمیندے، ٻولو تھوڑے، سݨو ڈھیر۔ اوندی وجہ اے ہوندی ہے، مولا فرمیندے نے، ٻولݨ اچ غلطی ہو سڳدی ہے، سݨݨ اچ صرف وصولی ہے۔ جتنا سݨسیں، اتنا تیکوں وصول تھیوݨے، پتہ نہیں کیا کیا سئیں سݨنے۔ حاضر ٻیٹھے ہو یا نہیں؟ بندے کوں چاہیدے بندہ آ کے مجلس سݨے، بس۔ جیڑھی چیز تیکوں ضرورت ہے، او تیکوں ملدی پئی ہے تاں گھن۔ ہک شے جو توں بازاروں گھنݨ ونڄیں، تیݙی لوڑ دی ہووے، بازار ونڄیں، تیکوں ملے نہیں دکان تے، ݙانگ چا گھنسیں؟ کوئی نہیں وے سݨدا ٻیٹھے۔ بھئی کوئی شے گھنݨی ہے تے بازار ونڄو تے اڳوں شے نہ ملے بازار اچ، کہیں دکان تے نہ ملے، مطلب ݙانگ چا گھنسو، بھئی ڈھا ݙیوے۔ اتھوں نہیں تاں اتھوں، اتھوں نہیں تاں اتھوں۔ بھئی خان گڑھ نہیں تاں مظفر گڑھ، مظفر گڑھ نہیں تاں ملتان، ملتان نہیں تاں لاہور۔ اڳوں میݙے مولا علی علیہ السلام دا اتھیں ڳولݨ دے اتے فرمان یاد آ ڳئے۔ میݙا مولا فرمیندے ہن، ڳولݨ آلا ٹر پووے کوئی شے تاں اوکوں لبھ پوندی ہے۔ کوشش کرݨا ساݙا کم ہے، ٻولو۔ ایویں ہے نا سئیں؟ جتنے عقیدے دے بندے ٻیٹھے ہو، جتنے کہیں کوں عقیدے دے مطابق جتنا کجھ ملدا ہے وصول کرو، بس۔ کیا خیال ہے جی؟ جیڑھا جیڑھا ہک جملہ تیݙے عقیدے دے مطابق، او وصول کر۔ ہݨ کتنے سنی ٻیٹھے ہوندن مجلس وچ، بس اٹھی کے لڑ پوون۔ انہاں دا عقیدہ تے ساݙا ہکو تاں نہیں۔ میݙا تے سنی دا عقیدہ ہک تاں نہیں، تے سݨدا تاں ٻیٹھا نہیں، تے لڑدا ہی نہیں۔ جیڑھی ڳل میں کرینداں، اوکوں پتہ ہے، میݙے عقیدے دی نہیں، او چپ کر کے سݨدا ٻیٹھا۔ ایویں کر کے کہیں عقیدے دا ہی ٻیٹھا ہے۔ اگر اوکوں ڳالھ چنڳی نہیں لڳدی پئی تاں ایہا ڳالھ سوچے، میݙے عقیدے دی نہیں۔ میݙے خیال ہے تہاکوں الجھن وچ پیندا پیا۔ تیکوں نہیں آئی سمجھ تاں میں لفظ بدل کے پیا آہداں۔ میں پیا آہداں، مولا علی جنت اچ آندا ہے، قبر اچ آندا ہے۔ مولا علی قبر اچ آندا ہے۔ تیکوں کیا؟ میں آہدا پیا نا۔ ہک بندہ آہدے نہیں آندا، میکوں کیا؟ سوال ہی ݙسیندے۔ جی، سوال ݙسیندے۔ ہݨ اوں پاسے میں نہ ونڄاں تاں لمبا تھی ویسے۔ سوال صرف علی نہیں ݙسیندے۔ دنیا دا رواج ہے، ہر بندہ اپݨی پارٹی والے the help کریندا ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ علی مولا تاں سوالاں دے جواب ݙیوݨے ہی ݙیوݨے ہن، لیکن اتنی ڳل یاد رکھے، ہک سوال صرف مولا علی دے متعلق جیڑھا ہے، اوندا جواب علی نہیں ݙیوݨا، او تیں ݙیوݨا ہے۔ علی علیہ السلام اوندے واسطے ٻلیسی جیڑھا علی والا ہوسی۔ ٻولو، ایویں ہے نا سئیں؟ عقیدے دا جملہ وصول کر، کہیں تے تنقید نہ کر۔ او ڄاݨے، اوندا کم ڄاݨے۔ قبر ہر کہیں دی اپݨی، حشر ہر کہیں دا اپݨا، حساب ہر کہیں دا۔ ٻولو۔ جنت کہیں دی ہے؟ ڳل یاد ہے یا نہیں؟ علی والاں دی۔ 14 دے منݨ والے جنتی ہن۔ اور سئیں پئے فرمیندن، ہر حال جنتی ہن۔ او سئیں نماز ہی نہ پڑھے تے وت ہی جنتی۔ میں جیویں امام نال ڳالھ کر، میݙے کوں کیا متھا ݙینا ہے؟ توں نمازی کیں کوں آہدیں؟ نمازی اوکوں آہدیں جیڑھا جتھاں 10 بندے 20 ݙیکھے اتھاں ٻہہ چا کنجے بھئی نماز پڑھݨی ہے۔ میں تیکوں ڈھیر سارے نمازی ݙکھا سڳداں جیڑھے پڑھدے ہن، شو نہیں کریندے۔ جیڑھے ناراض تھی ڳئے، او شالا پکے تھی ونڄو، الہی آمین۔ ڈھیر سارے ایہو جہے نمازی ہن جیڑھے پڑھدن، ݙسیندے نہیں۔ تے ݙسݨی چاہیدی نہیں۔ سجدہ کیندے واسطے؟ جیڑھے چپ ٻیٹھے ہو، کوئی غلط ہے تاں تساں اٹھی پوو۔ سجدہ اللہ واسطے نا۔ بندہ خوامخواہ ݙسیندا کھڑے جی، میں نماز پڑھی ہے، میں اتھاں پڑھی ہے، پیشیں آلی اتھاں پڑھی ہے، دیگر آلی اتھاں پڑھی ہے۔ بہت میں کل موٹر وے تے پڑھی ہے جی، پرسوں اتھاں پڑھی ہے جی۔ میں قضا کݙاں نہیں کیتی۔ اچھا، میݙی عادت ہے، میں نماز توں پہلے اٹھداں۔ بھئی سجدہ ہے کیندا؟ تے جیندا سجدہ ہے، او تاں شاہ رگ دے قریب ہے، توں کہیں کوں ݙسیندا ودے جو میں پڑھی ہے؟ سید ہو کے پیا آہداں، او پڑھ جیڑھی اللہ قبول کری۔ او پڑھ جے نماز دی 14 سفارش کرن۔ اللہ تعالیٰ کوں عبادت چاہیدی وی نہیں، جیں عبادت دے وچ دشمنی اہل بیت دی بو آوے۔ توجہ ہے یا نہیں؟ ایویں ہے نا؟ اللہ تعالیٰ فرمیندے، او بندہ میکوں ٻہوں چنڳا لڳدا ہے جیندے دل اچ حکومت علی دی ہووے۔ جنت کتھاں ہے؟ جنت واسطے ہر بندہ تیار ہے، میں جنت ونڄاں، ہر بندہ کوشش کر رہے، مقصد جنت۔ جنت ہے کتھاں؟ مظفر گڑھ ہے، خان گڑھ ہے، شاکر اکیڈمی دے پروں ہے، رلاں آلی ہے، پہاڑاں چ ہے۔ میݙا آقا پئے فرمیندن، جنت چوتھے آسمان تے۔ کتھاں ہے؟ اے میں اوں دی ڳالھ پیا کرینداں جیڑھی جنت وچ ونڄݨا ہے۔ تے کئی بندے ایں کاوڑے ٻیٹھے بھئی کلھا میں ونڄݨا بھئی۔ ایں جنت اچ ہر کہیں 14 دے منݨ آلے۔ ڳالھ کریندا پیاں، بھلاواں نہیں، میݙے مولا کول پچھا ڳیا، مولا تہاݙے منݨ آلا سئیں فرمائے جنتی۔ مولا گناہ ہوون، مولا فرمائے اوکوں اتھائیں گناہ دی سزا ملسی، اپݨی سزا نبھا کے دنیا توں ٹرسی، ویسی جنت۔ مولا ڈھیر گناہگار ہووے۔ سئیں فرمائے، زیادہ گناہگار ہووے تے کوئی ایہو جیہاں مرض لڳ ویسس جیندا علاج نہ تھیسی، اوں مرض دے بدلے گناہ معاف تے جنت۔ چپ کر ڳئے ہو تاں فرمان سݨیندا پیاں۔ میݙے مولا پئے فرمیندن، ساݙے منݨ آلے دے گناہ نہ ہوون تاں میں امام ضامن ہاں، خراج شناس۔ جیڑھا امام دے فرمان تے نہ ٻولے، میں ہتھ ٻدھی کھڑاں۔ میں معافی منگدا ہوں بندے کولوں جیڑھا امام دے فرمان تے نہ ٻولے۔ امام دے فرمان توں ٻیا کیندا فرمان ہے جیڑھا تیکوں سݨاواں تے تیݙے ہونٹ کھلن؟ اللہ ڄاݨے جیب ہلسی کتھاں، بازار اچ ڈنڈ گھتی کر اتھاں۔ اتھاں ٻول جتھاں ٻولݨ نال تیݙی عزت ودھے۔ میں آہدا رہنداں تیݙی زبان بݨی واسطے، مسجد اچ ٻول یا مجلس اچ ٻول۔ مسجد اچ ذکر توحید ہوندا ہے، مجلس دے وچ توحید دے بچاوݨ والاں دا ذکر ہوندا ہے۔ سمجھ نہیں آئی؟ پاݨی کونی؟ توجہ ہے؟ ہݨ بندہ یا علی وی اتنا آکھے بنا کونی۔ سوہݨا کر کے یا علی آکھو۔ نعرۂ حیدری۔ توجہ ہے بابا؟ سیدہ بی بی تھوڑے تے راضی، مخدوم حسین دا صدقہ۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے۔ جنت کتھاں ہے؟ چوتھے آسمان تے جنت ہے۔ ہݨ جنت ہے چوتھے آسمان تے۔ اوکوں تاں من جیڑھا تیکوں جنت اچ گھن ونڄے۔ اوکوں نہ من جیڑھا بغیر سیڑھی دے کوٹھے تے نہ چڑھ سڳے۔ ہݨ تیکوں جنت اچ کیاں گھن ونڄݨا ہے؟ چلو ونڄے تے آپ ویسے ٻئے کوں نال تے نہیں چڑھا سڳدا۔ میݙے مولا دے کول ہک بندہ ٻیٹھے، سرکار نقی علیہ السلام دے کولوں، صلوات پڑھو اچی آواز نال۔ بندہ ٻیٹھے میݙے مولا دے کولوں، آہدے مولا جنت، سائیں فرمایا چوتھے آسمان۔ مولا تساں جنت وچ ویندے رہندے ہو؟ سائیں فرمایا ویندے رہندے۔ مولا تے کیویں ویندے ہو تساں؟ مولا ایویں ہوا اچ بلند تھیوݨ لڳ ڳئے۔ مولا فرمایا اے ایویں ویندے۔ تھوڑی دیر بعد کجھ جنت دیاں چیزاں مولا دے ہتھ اچ ہن۔ مولا فرمایا جنت اچ تھی آئے۔ امام اوکوں من جیڑھا تیکوں اتھاں گھن ونڄے، امام اوکوں من جیڑھا جنت دا مالک ہووے۔ کہ سݨدے پئے ہو یا نہیں؟ اللہ کرے شالا تہاکوں سوچݨ آلی بیماری نہ ہووے۔ تھوڑا آکھیے۔ ہر چیز کوں سوچݨا نہیں چاہیدا، ڈھیر چیزاں ہوندیاں جنہاں کوں صرف منݨا چاہیدا ہے۔ ٻولو۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ جݙاں اساں جنت اچ ونڄݨا ہے، اتھاں ساݙی پوزیشن کیا ہوسی؟ ساݙی حالت کیا ہوسی؟ اساں اتھاں ونڄ کے کیویں تھی ویسوں؟ جنت دے وچ مفضولہ کوئی نہیں۔ توجہ ہے؟ ٻچاں دے سمجھاوݨ واسطے عرض کراں۔ جنت دے وچ واش روم کوئی نہیں۔ چپ کر ڳئے وے، کیا کریسو؟ کیونکہ جݙاں اساں جنت اچ ونڄݨا ہے، اساں ایں چیز دے محتاج ہی نہ ہوسوں۔ ناراض تاں نہیں تھی ڳئے؟ میکوں تاں ایویں لڳدا ہے بھئی ترائے مجلسیں تاں دور دی ڳالھ ہے، اڄ آلی اوکھی پڑھیندی پئی۔ ہک بندہ جو ڳالھ کرے تے سݨݨ والے the mood ہی نہ ہووے۔ جنت اچ مفضولہ، لیٹرین وغیرہ کوئی نہیں، واش روم کوئی نہیں۔ کیوں کوئی نہیں؟ اساں اتھاں ایں چیز دے محتاج ہی نہ ہوسوں۔ کھاسوں وی سہی، پیسوں وی سہی، ایں چیز دے محتاج ہی نہ ہوسوں۔ کہیں بندے میݙے آقا تے سوال کر ݙتا، آکھے مولا، اے کیویں ہو سڳدے؟ کھاؤں وی سہی، ایں شے دی لوڑ ہی نہ ہووے۔ مولا فرمایا، اوندی دلیل اے ہے، ٻچہ شکم مادر اچ خوراک ہی گھندا ہے، ایں چیز دی ضرورت ہی نہیں ہوندی۔ چلو، ہل تاں پئے ہو بھائی۔ مہربانی۔ سید دعا کریندا ٻیٹھے، بس ٹھیک ہے۔ توجہ ہے نا بابا؟ جنت اچ اساں ٹھیک تھی ویسوں۔ اے نجاست توں دور۔ چلو سامݨے جملہ آ ڳئے، میں ݙسا رہیا ہاں، میں کوئی عالم دین نہیں ہاں، میں ݙوہڑے والا ذاکر ہاں۔ کوشش کرینداں ہر مجلس وچ کوئی ایہو جملہ تہاݙے حوالے کر ݙیواں جو کوئی بندہ عمل چا کرے، میݙے واسطے ڈھیر ہے۔ میݙے مولا فرمیندے نے، فشار قبر اوں بندے تے زیادہ ہوسی جیڑھا پاکیزگی دا خیال نہیں رکھدا۔ نہیں آئی سمجھ؟ چپ تاں جیویں کیویں کیتی ٻیٹھے ہو، ݙساواں تاں سہی پورا بات۔ فشار قبر ایکوں آہدن۔ اے ہے بندہ۔ اے دیواراں رل ویسن آپس وچ۔ اے وت دیواراں ہٹسن تے بندہ ٹھیک تھی ویسی۔ اے وت دیواراں کٹھیاں تھی ویسن۔ اے وت ایں کٹھیاں تھی ویسن۔ ایکوں آہدن فشار قبر۔ جیڑھے نیوے ݙیہدے ٻیٹھے، تساں تاں تھی آئے وے، ہݨ تساں کیاں سݨو؟ ہݨ ایں ڳالھ تے کئی بندے میرے ݙیہدے کونی ٻیٹھے۔ بھئی جیویں پہلے تھی آئے نے، کلیئر ہے، ہر شے ٹکٹ شکٹ گھدی ٻیٹھے۔ اڳوں پل صراط ہے تے جنت۔ توجہ ہے؟ تیکوں نہیں آئی سمجھ تاں میں وت پیا آہداں۔ مولوی ایں واسطے تاں تنگ تھیندے جو تساں ڳالھ ہی نہیں وے سݨدے۔ ایہو جی ڳالھ توں پتہ ہے مولوی کرݨی ہے، تساں ٻاہروں کن تے تھی کھڑدے ہو۔ میں سگریٹ پی گھنوں، ذاکر اٹھسی تاں ویسوں۔ بہرحال جو ناراض تھیوو یا راضی، میں تاں کرݨی ہوندی ہے۔ فشار قبر اوکوں ہوسی جیکوں پاکیزگی دا۔ اے چھٹاں توں بچݨا چاہیدے، نجس چھٹاں توں۔ اڳے وچ میں آہدا رہندم، سئیں واش روم وچ ونڄݨا ہے تے وضو ہی کرݨا ہے۔ انہاں آکھیا، سئیں او جتی لاہو چا تے چپل پاؤ چا۔ بھئی جتھاں چھٹے آوݨے اتھاں چپل پاتی ونڄو، جتھاں نہیں آوݨے اتھاں بند پاتی ودے۔ تساں سارے ایویں کریندے ہو، تساں کݙاں ٻولݨے ہو؟ بھئی سارے ݙینہہ جراباں، بند جتی، جتھاں چھٹے اتے آوݨے اتھاں چپل پا کے وڑ ڳئے وچ۔ میݙا چھیواں آقا فرمیندے جیڑھا، اللہم صل علی محمد و آل محمد۔ میݙے مولا فرمیندے، بند جتی پاوݨ نال زندگی ودھدی ہے۔ سݨدے پئے ہو تاں میں پڑھدا کھڑاں، شریعت کیکوں آہدے؟ میں ݙو لفظاں چ ݙسیندا پیاں شریعت کے شے۔ جیڑھی جیڑھی چیز انسان واسطے باعث توہین ہے، شریعت وچ اوہا حرام ہے۔ جیڑھی جیڑھی چیز انسان واسطے ٹھیک ہے، اوہا جائز ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ایک کلیہ ہے، ݙو ڳالھیں ذہن وچ رکھو۔ جیڑھی جیڑھی چیز بندے واسطے فٹ ہے ہر حوالے نال، اوکوں شریعت آہدے۔ جیڑھی انسان دی توہین ہے جیں ڳل دے وچ، اوہا حرام ہے۔ مومن دی توہین، توہین تے توہین ہے، کہیں دی کرو۔ مومن دی توہین نہ کرو۔ مولا کول پچھا ڳیا، مولا مومن دا کیا احترام ہے؟ سئیں فرمایا، کعبے جتنا۔ مولا کعبے جتنا کیویں؟ سئیں فرمیندے، جتھاں علی ترائے ݙیہاڑے ریہے ہوندا اتنا مقام ہے، جتھاں علی ہمیشہ رہندا ہے۔ توجہ ہے؟ جیندا احترام کعبے جتنا ہے، توں اوندی توہین ودا کریندیں۔ فلاݨے دا پتہ ہیوی، فلاݨے اے کیتے پتہ ہیوی۔ عقل جھا تے ہیوی تاں اپݨا پتہ کر۔ کہیں دے پتے کوں چھوڑ، او علی ڄاݨے تے اللہ ڄاݨے تے او بندہ ڄاݨے۔ چپ کر ڳئے ہو تاں میکوں ہک سوال دا جواب ݙیو۔ پورا خان ڳڑھ کٹھا تھی ونڄے تے روڈ بلاک کر کے آکھے، فلاں بندہ جہنمی ہے، گناہگار ہے، ایندا ہتھ گھنݨا حرام ہے، ایندو ݙیکھݨا حرام ہے۔ پورا خان ڳڑھ کیا، پورا ملک آکھے بندہ گندا ہے۔ حسین دی اماں آکھے، میݙا کے کر سڳدے؟ کجھ ہی نہ کر سڳدا۔ توں تاں ایں جج دے اڳوں ہی نہ ٻول سڳدا، توں 14 دے ٻولے سے۔ اے جج تاں فیصلہ غلط کر سڳدا ہے۔ ہک بندہ مجرم ہی ہے، توں آہدے جی بری، توں تاں اتھے چپ ہے۔ وے توں اتھاں منہ ڈھلا کر کے آہدے اپیل کریسوں۔ تے جیڑھے کائنات دے مالک ہن، انہاں جیکوں جیکوں بھیڄݨے جنت اچ، کوئی بندہ اڳوں الا نہیں سڳدا، جے نماز نہیں پڑھدا ہے، روزہ نہیں رکھدا۔ ناراض تھی ڳیا بڑے؟ جنت اچ مفضولہ جی، کیونکہ اساں جنت اچ ونڄ کے ایں چیز توں پاک تھی ویسوں، کھاسوں وی سہی۔ ایں چیز دی ساکوں ضرورت، ٻولو۔ الا سڳے تاں ٹھیک ہے، نہ الاوے تاں کوئی ٹھیکہ تاں نہیں۔ جیڑھا الا سڳدا میں اوندے واسطے پڑھدا کھڑاں۔ جݙاں اتھاں ویسوں ایں چیز توں اساں پاک ہوسوں، ایں چیز دی ساکوں لوڑ ہی نہ ہوسی۔ ٻولو۔ جنہاں دی بݨائی ہوئی جنت دے وچ توں ونڄیں تے نجاست توں پاک تھی ونڄیں، او تیں وانگوں ہن۔ اے روح تھیسی بے سیب کھاوݨا ہے۔ ایویں روح تھیسی تے سیب دی لڑی ایویں آسی۔ اے اتھاں ہی آ کھڑسی۔ اے ایویں سیب تروڑݨے۔ او تروڑݨے تے تیݙی اکھیں دے ݙیہدے اوہو جیݙا اتھائیں ٻیا لڳ ویسی۔ چلو، ٻولو، سیباں تے تاں خوش تھیوو بھئی ڳالھ۔ توجہ ہے یا نہیں؟ انار تاں ہے ہی جنت دا۔ انار دے متعلق، اونویں تاں ہر فروٹ دے متعلق میݙے آقا دے فرامین ہن۔ اگر بندہ کھاوݨ پیوݨ دے چیزاں دے فرمان ڄاݨدا ہووے تاں میکوں علم دی قسم ہے، بندہ کݙیں بیمار ہی نہیں تھی سڳدا۔ میں کیڑھی ڳل سݨاواں، سامݨے آوے دی وقت بندہ ٻئے پاسے چلا ویندے۔ میرے مولا پئے فرمیندن، جیڑھا بندہ ترائے گوشت کٹھے کھاسی، ایہو جیہا مرض لڳسی جو علاج ہی نہ تھیسی۔ توجہ ہے؟ ترائے قسم دے گوشت، زمینی، آبی، ہوائی۔ زمین تے چلݨ والے، پرواز کرݨ والے، پاݨی چ رہوݨ والے، اکٹھے نہ کھاؤ۔ مچھی کھاوݨی ہے، مرغی نہ کھاؤ۔ مرغی کھاوݨی ہے، ٻکرا نہ کھاؤ۔ او کٹھے کھوائے، ٻولو تاں سہی۔ میں تاں صرف ݙسیندا کھڑاں، میں کوئی پلیٹ تاں نہ چیندا پیا تاں۔ حجت خدا دا فرمان ہے۔ انہاں چیزاں دا میں کہ بندہ احتیاط چا کرے۔ میں شام کوں کیا کھاوݨا ہے؟ میرے مولا تے ایہہ ݙہی ہے نہیں، ہر بندہ سویرے منگیندا ہے۔ میرے مولا فرمیندا، جیڑھا صبح ݙہی کھاندے او بیمار کیوں ہے، جیڑھا راتیں کھاندے او ٹھیک کیوں ہے؟ توجہ ہے؟ تے سارے فائدے واسطے نا بھئی کیا کیا کھاوݨا ہے، کیڑھے ویلے کھاوݨا ہے۔ حاضر بیٹھے ہو یا نہیں؟ چپ کر ڳئے ہو تے ہک ٻیا فرمان ہی سݨا ݙیندا مطلب۔ کاش کھاندے ہووو۔ ہک نبی نے اللہ دی بارگاہ چ اپیل کیتی کہ میں پریشان ہاں۔ وحی آئی، مالک دی طرفوں حکم آیا، پریشان ہے تاں انگور کھادے کر۔ اوئے بابا، انہاں چیزاں دا خیال کریں تاں تیکوں ڈاکٹر تک ونڄݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ کائنات دے وݙے حاذق میݙے 14 ہن۔ میرے خیال لمبا نہ تھی ڳیا میں جی۔ اے تھوڑے بنداں دی بسم اللہ توں پتہ لڳدا لمبا تھی ڳیا۔ بس میں ختم۔ میں بسم اللہ، میں انتظار ختم۔ جنت، ایویں ہک فروٹ تروڑݨے، ٻیا اتھے لڳ پئے۔ ٻولو۔ ایویں۔ میں جݙاں حج تے ڳیا نا سائیں، مدینے پاک میں ہک کھنجور ݙٹھی۔ اے کھجی دے ٻوہارے سݙیندے اساں۔ جو گوشے سݙیندے وے، ٻوہارے سݙیندے وے۔ اے ٻوہارے لڳدے نے اتے۔ ایویں ہوندے۔ اتھاں میں ݙٹھا بھئی کھجی ہے 20 فٹ the, 30 fit دی، تے ٻوہارے ہوندے پئن زمین تے۔ اے جیویں تساں پلتھی ماری ٻیٹھے، آرام نال ٻہہ کے تے کھاؤ ٻیٹھے جی۔ بندے تاں اتھاں ہی ویندے پنڈ کھاوݨ واسطے جی۔ او بے شک ایویں زمین تے ٻیٹھے رہو جی۔ اے جیویں خضر تے حر ٻیٹھے۔ اے ایویں سدھے سامݨے، او تروڑ کے کھاؤ ٻیٹھے۔ میں کہ بڑیاں کھجیاں یار۔ انہاں دی کوئی نسل گھن ونڄو اوݙے۔ ساݙے علاقے تے کھجیاں توں ڈھہہ ڈھہہ کے بندے مر ڳئے ہن۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، ہر کوئی نہیں ڈھاندا تے ہر کوئی نہیں مردا۔ میں کیڑھے کیڑھے پاسے ونڄاں؟ اتھوں ملتان تک لکھاں گݙیاں چلدیاں پئین، ہر کہیں دا ایکسیڈنٹ کیوں نہیں تھیندا؟ او یار، تہاݙے واسطے پڑھدا کھڑاں۔ اے اوندا تھیندا ہے جیندا جوڑ بݨا کھڑا ہوئے۔ اوندے وچ ہݨ کہیں تے توں انگل کھڑی نہیں کر سکدا جی مجرم زیادہ ہے۔ ہاں، توں ساکوں تاں ڳل لبھدی ہی ہے سئیں۔ ایندے نال تھیوݨی ایویں ہئی سئیں۔ بندے کوں بندہ نہیں سمجھیندا۔ میں آہدا تعریف سݨݨ تاں اللہ معافی ݙیوے۔ کون سݨ سکدا ہے تعریف؟ نہ کوئی کر سکدا ہے تے نہ کوئی سݨ سکدا ہے۔ مولا دی قسم، ایں وجہ توں دل زخمی تھیندا ہے۔ توں کہیں دی تعریف نہ ہی سݨیں نا، تاں میکوں مولا دے علم دی قسم ہے، اوندی شان اچ کجھ ہی نہیں تھیندا۔ توں چپ کر نہیں تے نیندر پئے ونڄ۔ میݙے چھیواں آقا پئے فرمیندن، جیڑھا گناہ تیݙے اچ کوئی نہیں، زمانہ تیݙے خلاف ٻولے، تیݙی عزت اچ ذرے دا فرق آوے، میکوں امام ہی نہ آکھیں۔ چلو ٻیا فرمان سݨا ݙینداں جو پکے ناراض تھی ونڄو۔ مولا فرمیندن، جیڑھا بنداں کوں راضی کرے، او بے وقوف ہے۔ بندے کݙاں راضی نہیں تھیندے۔ ٻولو، اوکوں راضی کر۔ میکوں شبیر دے ذکر دی قسم ہے، او راضی ہے تاں مخلوق پہلے راضی ہے۔ مخلوق تیرے نال ہوسی۔ او ناراض تھی ڳیا تے ہتھ ہی نہ گھنسنی آ۔ حادثے دی مراد گناہ وی ہوندے، ایہو جو گناہ تھی ویندے۔ حادثے دی وجہ نظر ہی ہو سڳدی ہے۔ حادثے دی وجہ کوئی ایہو جو منہ چوں ڳل نکل ویندی ہے۔ ٻولو۔ کئی کو ہزاراں چیزاں ہن بھئی کیڑھی وجہ توں بندے کوں موت آ ویندی۔ موت کتنے قسم دی ہے؟ آ ویندی ہے نا۔ ہاں، بندہ ایویں کرݨا ہوندا پئے، ہک بندہ بستر تے ستا پئے، تڑپدا پئے، مہینہ تھی ڳئے۔ ہاں، اگر گناہ ہئی ایݙے نہ سہی، ہݨ جند نس نکلدی۔ کوئی تھوڑا کھادا ہے، ذلیل کیتا سئیں، ہݨ جند نس نکل۔ تے جیڑھا ٻیٹھی جا تے مر ونڄے آہدے، شودے کوں وصیت نصیب ہی نہیں تھئی۔ کہیں تے راضی ہیں؟ جیڑھا ایں ہتھ گھنے، فرعون ہے۔ جیڑھا ایں ہتھ گھنے، منافق ہے۔ ٻیٹھے ہو، اٹھی ڳئے ہو۔ ڳل ختم۔ پرچہ کا اعلان ہو گیا، کل کفر چٹ مجلس ادا ہوگی۔ زندگی آسان کرݨ واسطے کھڑا کر۔ بنداں the tension نہ گھنے۔ میں امام دا فرمان سݨائے، توں امام دا فرمان تے یقین نہ کرے تاں مزے کر، جݙے مرضی ہے ودھا رہ۔ مولا جو پیا دے تیݙی عزت اچ ذرے دا فرق نہیں آوݨا، تے ہݨ اڳوں ہی شک کرے، تے جیڑھا امام تے شک کرے، او حلالی ہوندا ہی نہیں۔ ٻولو، ایویں ہے نا سئیں؟ انتظار ختم۔ میں آکھیا سئیں، او کھنجور جو ہے، ایندی وجہ کیا ہے؟ اساں گھنو، ڳل یاد ہی بھل ڳئی، ایہ مکمل کریندا پیا۔ بھئی میں آکھیا اپݨے علاقے گھن ونڄو آ بند، ایہ کھجوراں بڑیاں سوکھیاں ہن جی۔ انہاں آکھیا سئیں، ایہ پہلے اونویں ہن جیویں ٻئیاں کھجوراں ہوندیاں۔ تے میں آکھیا، ایہ ہݨ انہاں دے ٻوہارے اتھاں کیوں لڳݨ پئے ڳئے؟ میݙے مولا دا فرمان ہے، جیڑھی شے بندے دے کول ہووے، اوندی قدر نہیں ہوندی۔ تیکوں جو 14 مل ڳئے ہن، وت توں تے سر ہی نہ ہلاویں تے تیݙی مرضی دی ڳل ہے۔ ایہ تاں تیکوں محشر وچ پتہ لڳسی بھئی 14 دا مقام کیا ہے۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، میں آکھیا، وت وجہ کیا ہے بھئی؟ ای وت ای انہاں دے ٻوہارے تلے کیوں؟ انہاں آکھیا، سئیں، شبیر علیہ السلام دا بچپن ہئی، حسن حسین علیہ السلام اپݨے گھروں نکل پئے، ایویں باغ دے وچ وڑ ڳئے، تے باغ وچ ونڄ کے نا، ایویں اپݨے باغ وچ ونڄ کے کھنجور والے پاسے ایویں ݙوہاں بھراواں ہتھ کیتا، ٻوہارے اتھوں چھٹ کے آ کے منڈھ اچ لڳ ڳئے۔ اوں ݙینہہ توں بعد اے لڳدے ہی منڈھ اچ۔ جیڑھے ٻال پیا جواب ݙیو، جیڑھے درختاں دی فطرت بدلین، او تیں آنگوں نہیں ہوندے۔ جیڑھے درختاں دی فطرت ہی بدل ݙیون۔ بس 14 کوں من، بس من، تے انہاں دی من۔ اڳاں توں ٹھیکہ نہ چائے کیویں ہن تے کیویں نہیں۔ جنت انہاں دی ہے؟ کوئی ݙسا سڳدا نہیں تے ݙسو۔ جنت انہاں دی ہے؟ تے اساں انہیں نہیں ویݨا۔ تے وت حیا کرݨا چاہیے۔ جݙاں جنت دے مالک او ہن تے اساں ونڄݨے انہیں ہے۔ تے انہاں دے متعلق میکوں مولا دی قسم ہے، توں اپݨے واجبات ڳݨݨ پئے ونڄیں نا، ݙینہہ ڈھل ویسی، رات تھی ویسی، تیݙے واجبات ڳݨیسن ہی نہیں۔ ناراض تھی ڳئے ہو؟ تھی ڳئے ہو تو کوئی مسئلہ ہی نہیں۔ میݙا ذہن مطمئن، میں جو پڑھی کھڑاں ٹھیک پڑھی کھڑاں۔ میݙا اپݨا ذہن مطمئن، میݙا ضمیر مطمئن ہے۔ او اڳلی ڳالھ پہلی جیڑھی کیتی، بندے تے راضی نہیں تھیندے۔ نہ کرو ڳالھ تے اتنے پیسے گھندن، ڳالھ ہی کوئی نہیں کریندے۔ تے کرو تم آ سئیں۔ مصائب پڑھیا، اے کی ہے؟ فضائل تے شروع تھی ڳئے۔ میں جتنے کجھ فرمان سݨائی کھڑاں، ہک فرمان نال بندے دی زندگی بدل سڳدی ہے۔ اور میں تیکوں ایسے بندے ݙکھا سڳداں۔ توجہ ہے؟ 14 کوں من جتنا سوہݨا منیسیں، جنت وچ گھر سوہݨا ملسی۔ جیڑھا 14 تے شک کریسی، اوکوں جنت وچ چھپر نہ ملے تاں میں حسین دا ذاکر ہی نہیں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اے جنت انہاں آپ ونڈݨی، اے جنت انہاں دی مل گھدی ہوئی۔ او جیکوں چا بھیڄن، کوئی بندہ نہیں ٻول سڳدا۔ ٻولو۔ ایویں؟ اے تاج شفاعت دا خرچہ ہے، جیڑھا کربلا اچ ݙتا نے۔ اے تاج شفاعت ہے، اے خرچہ ہے۔ مالک فرمائے، جیڑھا اے خرچہ چا ݙیوے، اے تاج سر تے چا رکھے، محشر دے میدان اچ جیندے جیندا اشارہ کریندا ویسی، او جنت۔ آدم علیہ السلام ݙٹھا، اللہ سئیں خرچہ ڈھیر ہے۔ سلسلے نال نبی آندے رہے، خرچہ ڈھیر ہے۔ سرکار رحمت کل آئے، تاج ݙٹھا، وت خرچہ ݙٹھا۔ حضور وی آکھیا، اللہ سئیں خرچہ ڈھیر ہے۔ دعا پیا کرینداں جیڑھے گھر دے ماݨ انشاءاللہ سلامت ہوون۔ گھر دا کوئی نہ کوئی ماݨ ہوندے جیڑھا گھر کوں چلیندے، پورے اخراجات اوہو برداشت کریندے۔ دعا منگی کرو، او ماݨ سلامت رہوے۔ بھئی جان، اگر ماݨ مک ونڄے، گھر مک ویندے۔ ٻولو۔ مجلس دا صدقہ، ہر مومن دے ماݨ سلامت رہوے۔ ساݙی ہک سرائیکی دی مثال ہے بھئی لکھ مرے تے لکھ پال نہ مرے۔ جیڑھا ماݨ ہوندے شالا او، میں صدقے، ہاں، کہیں دی وی زندگی ہووے تہاݙی۔ اگر کہیں واسطے دعا منگسو تاں میݙے مولا دا فرمان ہے، تساں کݙہیں محتاج نہ تھیسو۔ ایویں سئیں، گھر دے وچ کوئی ٹینشن ہووے نا سئیں، تاں اوں ویلے ٻئے سارے چپ کر ویندے، جیڑھا وݙا ہوندا ہے، او اڳاں آ ویندا ہے۔ کیوں پریشان ہو؟ کیوں روندے ہو؟ جی، اے مسئلہ ہے۔ او آہدے، میں ضامن ہاں۔ وݙا آہدے نا، میں ضامن ہاں۔ سر ہلاؤ۔ وݙا آہدے نا، میں ضامن ہاں۔ نبیاں دا سردار آہدے، خرچہ ڈھیر ہے۔ پتہ نہیں کیݙا وݙا ہے حسین۔ اڳاں ودھ کے آہدے، نانا، خرچہ ڄاݨے میں ڄاݨے۔ رووݨ دے انتظار وچ ٻیٹھے ہاوے۔ میں تہاݙے نال سختی کریندا ریہاں۔ میں معافی چاہنداں، کیونکہ تساں رووݨ واسطے سکدے ٻیٹھے ہاوے، میں فضائل زیادہ پڑھے۔ نانا، خرچہ ڄاݨے، میں ڄاݨاں۔ حسین ݙٹھا ہیوی؟ نانا ݙٹھم۔ نانا خرچہ میݙے ذمے۔ حضور فرمیندے نا، میݙا لال خرچہ ڈھیر ہے۔ حسین تاج چا کے آہدے، نبیاں دا سردار ہے، تیکوں سوہݨا لڳدے۔ خرچہ میں ݙیساں۔ وت مظلوم کربلا ایویں خرچے کوں ݙیکھ کے نا تاں آہدے، نانا ہک منٹ انتظار کرو، تاج ہالے پاؤ نہیں۔ ہک منٹ انتظار کرو، اے خرچہ چھڑا میݙے ذمے نہیں، کوئی وچ بھائیوال ہی ہے۔ پتہ نہیں کتنے حوصلے آلی ہے، ہکل مار کے آہدی ہے، وعدہ کر بھیݨ نال ہی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ بابا ہتھ نہ ٻنھو بابا، میں لکھ واری آکھاں۔ وعدہ کر ݙے بھیݨ نال ای۔ نانا جان تاج پاؤ۔ اے ہئی تاج شفاعت دا خرچہ۔ ہݨ اڳلی ڳالھ ولا سݨو، متاں کہیں بچے کوں سمجھ نہ آئی ہووے۔ تاج شفاعت گھدا کیوں انہیں؟ او ہی تیݙے واسطے گھدا۔ انہاں کوں اڳے کیڑھی سرداری کونی 14 کولوں؟ ہر شے دے مالک آپ ہے۔ تاج شفاعت وی تیݙے واسطے گھدا نے۔ اے نبیاں دا سردار پا کے تے جیکوں جیکوں اشارہ کریسی۔ میکوں مولا حسین دے ناں تے ݙس، انہاں کیکوں اشارہ کرنا ہے؟ میکوں منبر دی قسم ہے، شبیر دے رووݨ والاں کوں اشارہ کرنا۔ کوئی بندہ نہیں ٻول سڳدا۔ توجہ ہے یا نہیں؟ اے ہن کلنا محمد۔ میکوں مولا دی قسم ہے، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو نا، لوگ تاں سیاسیاں دی خوشامدی کریندن۔ سیاسی حالانکہ ݙیندے ہی کجھ نہیں۔ سیاسی ایہو کجھ ݙیندن جیویں میں ݙتے ہݨ۔ سید کوں نیاز ݙیو، میں کوئی جیب وچ کڈھی ہے؟ ٻولو۔ نہیں، میں آکھیا صرف ݙیو۔ اے کوئی میݙا احسان نہیں۔ سیاسی وی اتھاں ونڄ کے آہدن ݙیو، او ݙیندن تاں اتھاں ݙیندن۔ اور ݙوجھی ڳل میݙی یاد رکھیں، کہیں سیاسی دیاں دھیاں تیݙی وجہ توں نہیں رلیاں۔ تیݙی وجہ توں اگر کہیں دیاں دھیاں رلین تاں اوکوں علی آہدن۔ علی دیاں دھیاں نہ رلین ہا، اڄ کہیں شے دا پتہ ہی نہ ہووے ہا۔ جی بسم اللہ، میں نوکر بس۔ انتظار ختم بھئی۔ میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، تاج شفاعت دا خرچہ، انتظار مکا ݙیواں۔ تاج شفاعت دا خرچہ کربلا دی زمین تے ݙے کے سم پئے۔ اتھاں ہک ویݨ چا سݨاواں۔ کوشش کریساں میں کہ زیادہ ویݨ کر گھناں۔ مٹی تے ستا پئے۔ میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں۔ تہاݙا ٻولݨا تاں مناسب نہیں کہ تساں ٻول کے جواب ݙیو، لیکن رووݨ توں پتہ لڳ ویندے۔ تساں ݙسا سڳدے ہو، میں انہاں کول نہ پچھاں۔ تہاکوں مخاطب، تہاݙے جو ݙیہدا کھڑاں۔ کائنات اچ کوئی بھیݨ ہے جیڑھی بھرا دے قاتل کوں آکھے، میں روواں؟ او صرف علی دی۔ شالا دنیا وی غم اچ کرے۔ شالا دنیا وی غم اچ کرے۔ بی بی آہدی، میں روواں؟ قاتل کیݙا بے غیرت ہے، آہدا کھڑے ساݙے کول ٹائم ہی کوئی نہیں۔ علی، جی بسم اللہ، میں نوکر۔ علی دی دھی جلال اچ آ کے آہدی، میں کوئی انہاں دی محتاج ہاں؟ بی بی the کہیں دی جرات ہی نہیں۔ اساں مامور من اللہ ہیں، اساں اوندی رضا دے پابند ہیں۔ ایہا ڳل میݙے ستویں امام ایہا کیتی نا، جیڑھے 14 سال رکوع اچ نبھیندے رہے نا، آخری رات میݙے مولا نعرۂ تکبیر آکھ تے زنجیر اتھاں ونڄ پئے۔ مولا فرمائے، تہاݙا قیدی ہاں تاں ہݨ پوا۔ ہݨ پتہ لڳے میں تہاݙا قیدی نہ۔ توجہ ہے یا نہیں؟ جی، بی بی آہدی، میں انہاں دی قیدݨ نہ، میں بھرا دی محبت دی قیدݨ۔ میکوں آہدا ہئی، توں نہ ونڄیں، میݙا قتل لک ویسی۔ بی بی آہدی، میں ونڄݨے۔ امام حسین علیہ السلام ہی ہک ہک بندے کوں جݙاں جاگیر خریدی تے میݙے مولا لکیر لا کے ݙتی، فرمیندن، اتھاں لاساں، اتھاں کساں، اتھاں قبر ہوسی۔ کائنات دیاں طاقتاں کٹھیاں تھی ونڄن، نہ میکوں اتھاں کوہ سڳدن، نہ ٻئی جاہ دفن کر سڳدن۔ اے جتھاں میں لکیر لا کے ݙیندا پیاں، اتھاں دفن تھیوݨا ہے، اتھاں کسݨا ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اور علی دی دھی یزید دی کچہری چ اے ڳل کیتی۔ بی بی آہدی ہے، کہیں دی جرات ہی نہیں جو میکوں اتھاں گھن آوے ہا۔ اتھاں میں آوݨا ہئی۔ تے چھڑا آوݨا نہیں، اتھاں میں کجھ سݨاوݨا ہئی۔ بی بی آہدی ہے، جیڑھا میں سݨاوݨا ہے، او کہیں دی جرات ہی نہیں جو نہ سݨے۔ بی بی آدم توں قصہ شروع کیتا، وت اپݨے نانے تک گھن آئی، وت بابے علی تے جیڑھے الزام لڳے میݙی سیݨ او کلیئر کیتے۔ بی بی آکھے جھوٹے ہن، میݙے بابے تے الزام لائے نے۔ وت حسن بھرا دے خلاف جیڑھی ڳلاں تھئیاں، اوندے بعد کریم کربلا دی شہادت۔ جݙاں میݙی سیݨ اپݨی قید تک گھن آئی تاں اتھائیں جنگ شروع تھی ڳئی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ لوکاں اتھائیں یزید کوں آکھیا، حرامی توں کے پیا آہدیں؟ اے کیا ہے؟ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جݙاں آکھے نا، میں انہاں دی محتاج نہ، 4 سالاں دی سیدزادی۔ شالا چھوٹے سن اچ کوئی یتیم نہ تھیوے۔ تساں ݙٹھا ہوسی، کوئی یتیم تھی ونڄے نا سئیں، اے جیڑھے نکے ٻچے سوال کریندن، ہاں کپیندا ہے۔ اے میں ݙٹھا کئی دفعہ، ہک جاہ تے میں ݙٹھے بھائی جان کہ او دفن کر کے ولن نا، رات دا ویلا تھی ڳئے، سارے ایویں ٻیٹھے ہن، تے او مرݨ والے دا چھوٹا جیہاں بیٹا ہئی نا، تے اپݨے چاچے دے پاسے ݙیکھ کے، چاچو، ابو ہݨے آویسی نا؟ کتنے اوکھے اوکھے سوال۔ عام ٻچے ہی سوال کرے تاں بندے دا ہاں کپیندا، اے تاں امام دی دھی ہے۔ جݙاں آکھے نا اساں اجازت نہیں ݙیندے، 4 سالاں دی ٻچی دامن ناپ کے آہدی، اماں میں بابے کول نہ ویساں۔ بی بی آہدی، میں تیکوں گھن ویساں۔ اماں کیویں ویسوں؟ بی بی آہدی، وال کھول۔ اماں میݙے ہتھ ٻدھے ہن۔ بی بی آہدی، سر ہلا۔ بی بی سر ہلائے نال زمین ہلی ہے۔ شمر تازیانہ چا کے بھڄے مولا سجاد دو۔ بی بی آہدی، خبردار! میݙے پتر دے نیڑے نہ آویں، قیامت آ ویسی۔ کیݙی وݙی پردہ دار ہے، جیندا لہجہ ہی پیو دے لہجے چ لکا ہوئے۔ کیݙی پردہ دار ہے میݙی سیݨ۔ بی بی آہدی، تیں ہتھ چایا قیامت آ ویسی۔ ٹردے ویلے میکوں بھرا آکھا، توں میݙی نسل دی ضامن ہے۔ کہیں دی جرات نہیں کہ میݙے سجاد کوں مارے۔ ویڑھا کس ڳیس تاں چپ رہی ہے۔ جتھاں ہک دی ڳالھ ہے، بی بی آہدی، نسل امامت کوئی مکا سڳدے نہیں، میں ضامن، میں محافظ امامت ہاں۔ یا تے سجاد قیامت، میرا مولا فرمایا، رووݨ جو نہیں ݙیندے۔ یا تے ہک ہک ویݨ دی اجازت ہے۔ کیا کرے بھئی؟ جی، ہک ویݨ۔ چلو جواب چلو، ہک ویݨ نال بھیݨ رڄدی ہے؟ نہیں نا رڄدی۔ جݙاں آکھے نا ہک ویݨ دی اجازت۔ بی بی آہدی ہے، ولا آئی ہوئی ٻہوں ہے۔ بی بی آہدی ہے، ونڄ ݙیہدی آں، ݙیکھاں ستا کیویں پئے۔ بی بی آہدی ہے، نماز کیویں پڑھی ہے؟ بی بی آہدی ہے، لہندا تاں ݙیہدی رہی آں، ونڄ ݙیکھاں ستا کیویں پئے۔ ٹٻاں دے وچ لہندی چڑھدی ودی، آہدی ودی ہے، جواب ݙے۔ بی بی آہدی ہے، جواب ݙے۔ بھیݨ ودی ڳلیندی آئی۔ بی بی آہدی ہے، جواب ݙے، او میݙا ترے ݙیہاڑاں دا دسا ویرن۔ جی بابا، میں نوکر، آواز ݙے یار، آواز ودھاؤ تھوڑی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ غیرت آلیو، میری سیݨ 24 ٹٻاں توں چڑھی ہے تے لتھی۔ آخری ٹٻے دے کول آ کھڑی۔ رو کے آہدی ہے، سجاد، میکوں بھرا نہیں لبھدا۔ امام آہدے، انہاں تیراں پتھراں دے تلے تیݙا بھرا ہے۔ بی بی آہدی ہے، تیرو پتھرو ہٹ ونڄو، میں بھرا کوں ملݨ آئی ہاں۔ تیر پتھر نیزے اݙݨ لڳ ڳئے، آہدی ہے، اوں ویلے آکھئی جݙاں لٹی ڳئی ہے۔ آواز آہدی ہے، اوں ویلے آکھیا جݙاں 9 لکھ پیا مریندا ہئی۔ آہدا ٻیٹھا ہئی، مسلماناں، میݙیاں بھیݨیں رل ڳئی ہے۔ آہدا ٻیٹھا ہئی، کوئی ہے جیڑھا میݙیاں بھیݨیں دے برقعے جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میں صدقے تھی پواں، میں لکھ واری آکھاں۔ تیر پتھر نیزے ہٹݨ لڳ ڳئے، وچوں لاش برآمد ہوئی۔ بی بی آہدی، حسین، بھیݨ ملݨ آئی ہئی، کوئی جواب نہیں آیا۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، ٻول، بھیݨ ملݨ آئی۔ تریجھا ویݨ ایہو جیہا کیتے جو زمین ہلی اے، توں کیویں نہ روویں، تیݙے دل اچ حسین دی قبر ہے۔ بی بی آہدی ہے، نہیں جو الیندا، میں کوئی سال ٹکݨے۔ بی بی آہدی ہے، میݙے نال الا، میں شام پئی ویندی ہاں۔ بی بی آہدی ہے، میݙے نال ٻول، میݙی چادر لہہ ڳئی وی۔ اچھا چلو ٹھیک ہے بھائی، ٹائم ہی ہو ڳیا۔ جیڑھے تھک ڳئے اتھے ہی مکا ݙینا۔ انتظار ختم۔ غیرت آلے علی دی دھی رنی ہے، میں صدقے تھی پواں۔ بی بی آہدی ہے، ݙسا، ہک ویݨ دی اجازت ملی۔ بی بی آہدی ہے، ݙسا، میں کیکوں روواں؟ کپے ڳل اچ آواز ہے، غازی کوں رو۔ آواز آندی ہے نہروں دی۔ میݙا امام آہدے، اوکوں رو جیکوں برقعے چ لکائیندی رہی۔ بی بی آہدی ہے، اوکوں نہروں دی۔ میݙا امام آہدے، جیندی ڳنڈھڑی ٻجھ ہئی۔ بی بی آہدی، اوکوں نہروں دی۔ امام آہدے، انہاں کوں رو جیڑھے جاگیر دے ٻاہر لتھے۔ بی بی آہدی ہے، نہیں، میں رووݨا تاں تیکوں ہے، ݙسا، میں تیݙا کیڑھا ناں چاواں؟ بی بی آہدی، امیر آکھاں، عرشاں دا واسی آکھاں، مہر نبوت دا سوار آکھاں، غریب آکھاں، بے وطن آکھاں، تسا آکھاں۔ امام آہدے، بھرا جیݙے غریب ہوون، بھیݨ وی نواب سݙ کے روندی ہے۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، نواباں دیاں بھیݨاں ای جو ہوندی ہے۔ بی بی آہدی ہے، کڑیاں پئی کھڑیاں، چادر لٹائی۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، میں غریب ہاں۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، اکبر دی جاگیر اچ برقع۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، اے تاں ویݨ ہئی کیندا، اے تاں بھیݨ دا ویݨ ہئی۔ اتھائیں پیا مکینا، میکوں مولا دے پاک منبر دی قسم، جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، میں دعا پیا کرینا، جݙاں پیو دنیا توں ٹرے، شالا پتر موجود ہووے۔ او جنازہ سوہݨا لڳدے جیکوں پتر چاوین۔ میں آپ اکھیں نال ݙٹھا، ہک جنازہ 12، 16 گھنٹے پیا رہے۔ میں آکھیا، کیوں نہیں دفنیندے؟ انہاں آکھیا، پتر غیر ملک ہے، جب تک آسی نہیں، ایکوں دفناوݨا کوئی نہیں۔ ہر پتر پیو دے جنازے تے آندا ہے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، ہکو پتر ہے ناں جیندا سجاد ہے، تاں او کمیڑیاں کڑیاں پا کے لاشاں چ ٹردا ودا ہے، ہکل مار کے رو رو کے ودا ہے۔ میݙے ہتھ پابند ہن رسیاں، تہاݙیاں لاشاں چا وی نہیں سڳدا۔ او میکوں شام غریباں لٹ پئے ڳئی، تہاکوں کفن پوا وی نہیں۔ مالک عبادت قبول فرما، پریشانی دور فرما، حاجات پورے فرما، جو مریض ہن صحت عطا فرما، جو قیدی ہن رہائی عطا فرما۔ مومنین دے بابا، اذان the time ہو ڳیا ہے۔ جی، جی۔ اچھا بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، اے کیندا ویݨ ہے؟ اے کیندا ویݨ ہے؟ میݙے مولا سجاد دا۔ اوندا ویݨ سݨو جیڑھی حسین دے سینے تے سمݨ والی۔ منبر دی قسم ہے، سڄے کھٻے ݙٹھا ہے، اوں پاسے ڳئی ہے جتھاں علماں والے دی لاش پئی ہئی۔ ہکل مار کے آہدی ہے، چاچا، دھی ملݨ آئی ہئی۔ آہدی ہے، چاچا، میں کیا ݙساواں، تیݙی بھیݨ دا خیمہ ساڑیا نے، ساکوں گھر وچ آݨ کے ماریا۔ میں پریشانی دور فرما، حاجات پورے فرما۔ جو مریض ہن شفا عطا فرما، جو قیدی ہن عطا فرما۔ سیدہ دا صدقہ ہر مومن دی دلی خواہش جو نیک ہے پوری فرما۔ جنہاں دے پتر کوئی نہیں، بیٹے عطا فرما۔ جنہاں دے ہن زندگیاں دراز فرما۔ سیدہ دا صدقہ جیڑھی مستوراں سیݨ دی لٹی چادر کوں روندیاں ہن، پردے سلامت فرما۔ جیڑھے جوان حسین دے پتر کوں روندے ہن، جوانی نصیب فرما۔ جیڑھے لوگ حسین دے اجڑے گھراں کوں روندے ہن، گھراں کوں آباد و شاد فرما۔ سیدہ دے صدقہ ساݙے حال تے رحم فرما، بانیان دا خرچ قبول فرما، تیݙے قیامت تک آباد و شاد فرما۔ وارث دا ظہور فرما بحق۔